جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شہیتبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ و مروچی ما شمارا حال بہ دئیں کہ جولائی ءِ ماہ ءِ مروچیگیں تاریخ 13 جولائی 2023 سال انت و روچ مروچی سے شنبے ئیگ انت۔ جی ہاں۔ ما وتی گل ءُ گوشداروکاں بگوشیں کہ دیوان پنچ شنبے؟ جی، مرچی پنچ شنبے، ما سے شنبے گوشتا، پہلی لوٹاں۔ بہرحال مروچی روچ، بلکہ نا تاریخ کہ استیں، رمز استیں مروچی 13 جولائی 2023 ءِ و مروچی پنچ شنبے ءِ روچ انت۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما اگاں مئے گوما ٹیلیفون لائن ءَ جڑگ لوٹ ایت، گڑا ما وتی نمبراں یک رندے پدا شمارا گوشنگ اوں۔ مئے نمبر انت 08524117779، 0852، اے تربت ءِ کوڈ انت۔ 411779۔ اگاں کجام یک گلیں گوشداروکے کہ دیوان ءِ تہا بہر زورگ لوٹی، گڑا آ مئے موبائلی کلوہ دیم دیگ لوٹی، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی دریں دانک، وتی ہیال و وتی چہر و وتی شبین و وتی شیواری ڈاہاں گوں مارا راہی بکنت۔ 03212551878 ءِ سرا۔ چونکہ مرچی بنداتی رنگا ما گپ و تران کنیں ایمان ءِ سرا کہ ما گندیں کہ ایمان ءِ مڈی کجام بوت کت کن۔ و بلکنا ایشی ءَ را ما ایمانداری اگاں ما بچاراں کہ چاگرد ءِ توکا سک باز کم ایمانداریں مردم ہستیں۔ ایمانداری کجا رنگ و دروشم ءَ بیتیں؟ اگاں تو وتی کارگس و کارجاہے ءَ بہ بئے، آودا ہم ترا ایمانداری ءِ گوما کار کنگ لوٹی۔ بصورت دیگر گڑا تئی تنخواہ، تئی پگار، تئی ہما رستگیں چیز پہ تو حرام بنتیں۔ و ہمے دابا اگاں ما بچاراں کہ ایمان یا ایمان ءِ مڈی مردم ءِ واسطہ کجا رنگ و دروشما مردمارا سوبینی ءِ نیمگا بارتیں۔ چاہے وتی کار ءِ جہت بہ بی، چاہے زر و کلداری ءِ چی بہ بی، چاہے امانت داری ءِ بہ بی، آئی ءِ توکا ایمانداری ترا پیش دارگی ایں، یا کہ وتی جند ءِ گوما وتی ایمان ءَ را ہم سلامت کناں۔ و ایمان، بلکنا اسلامی نقطہ نگاہ ءَ گوشنت کہ صفائی نیم ایمان ایں۔ باقی ایمان تئی جندا گوں بندوک انت کہ نے تو اگاں تو اولی ایمانداریں مردم ہما گوشگ بی کہ آئی توکا صفائی بیتیں۔ و ایمان ءِ، یعنی اگاں آ مردم ءِ توکا ستر ایماندار آ دگراں بکاں، وتی ڈیوٹی ءِ سرا بیتیں، وتی کاراں بکاں، بلے پدا ایمان ءِ مہ بی۔ جی ہو، 08524143770 ءِ سرا ما گوں شما تران کنگا۔ ٹیلیفون جوڑتگ ات بلے کٹ بوت۔ و شما رنگ ہم کنے، پدا کٹش ہم کنے، کٹش مہ کنے، بلکن ہمے نمبر ایشاں 08524143770 ءِ سرا بنداتی کالا ہوار کنے۔ جی، جی، شو ٹیلیفون سسٹم جتا بوت۔ برحال، برے برے ٹیلیفون ہم سدنت و جتا بنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازی ءَ۔ جی، جی، محمد بخش قومی چہ گومازی ءَ۔ محمد بخش، بنداتی رنگا شمئے ٹیلیفون لگتا و شما برے ایمانداری ءِ بارہ شما مارا چی سرپدی دیئے و ایمانداری کجا کجا کار دنت و کجا رنگا ایمانداری شما گندے؟ بلے واجہ، ایمانداری ہرچ کار کن تو، ہرچ کارے کہ ایمانداری کنے تو کامیاب ئے۔ جب تک تو ایمانداری کار نہ کنے نا تو ہچبر کامیاب نہ بئے۔ دنیا توکا تو ہرچ کارے کنے اگہ ایمانداری بکن تو ہر وہدی آ کارا کروگا پیسرا بسم اللہ بکش برو۔ ہلو؟ جی، جی، تئی آواز پیداک ایں۔ منی آواز نیاہگ ایں ترا سر؟ ہلو؟ منی آواز نیاہگ ایں؟ آواز آئیگا ایں؟ جی، جی، بالکل تئی آواز پیداک ایں۔ اور دگہ چے گوشگ لوٹے؟ دگہ واجہ یا کہ ما سوتے گوشگ لوٹاں، ہر بلوچے گے۔ بلے، بلے، بگوشے۔ جی منی دابانی شلی شر، پل گلے شاری، تلا زر۔ بلے، بلے، ما جہد کنیں اگاں مارا دست کپت تو مئے آپریٹر۔ دابانی شلی شر، پل گلے شاری، تلا زر۔ جی، جی۔ ہر بلوچے گے، غلام سے شوازے گے۔ بلے، بلے، دگہ چے گوشگ لوٹے خاصیں رنگا؟ دگہ منی ہرچی کہ برات ءُ گوہار ءَ درستاں طرف چہ سلام برسی۔ جی، جی، تئی برات ءُ گوہاران تئی سلام شت ءُ سر بوتن۔ برحال آہگے گوں ہمراہداری کنگے دیوان ءِ تہا بہر زورگے لک ہزار بار۔ جی، جی، برحال تئی ٹیلیفون سست جتا بوت۔ مئے بازیں گلیں گوشداروکاں کہ دیوان توکا بہر زورگ لوٹاں۔ ما آہاں ہوار کنگ ءِ جہد ءَ ہم کنیں۔ یک دگہ ٹیلیفونی ہوارے کنیں، چارانی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز، چون ئے تو، ڈڈ ئے؟ وش کتا اللہ، وشیں گواشیں۔ اللہ وش بکنا دائما۔ بل چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ دیوان ءَ سر تو سرحالی تو یاد کتگا۔ ہاؤ، دیوان۔ دیوان ءِ بابت ءَ۔ بلے، بلے۔ ہلو؟ جی، جی، گپ جان، گپ جان، تئی آواز پیداکیں۔ ما تو سرحال ایر کتگ است کہ ایمان ءِ بابت ءَ، ایمان شریں چیزے باریں کہ بلے۔ پیش وقتا ایمان بوتا، مردم مہر و دوستی شرتر بوتا۔ ایمان باز شریں چیزے، کارے کنے تو آ کارا ایمانداری بکن، ہما کار ءِ زر تئی جانا بھی ہلار باں۔ جی، جی۔ آ مردم بھی چتو وش بھی۔ بلے۔ اللہ بھی چتو وش بھی۔ ہر کارے بکن تو ایمانداری بکن، ایمانداری باز شریں چیزے۔ بالکل صحیح۔ ایمانداری ءَ صفائی کنے بھی ایمانداری، مثلاً تو صفائی کنے، صفائی بھی ایمان ہے۔ بلے باز مردم گوشن کہ آپ ہم ایمان ہے، آپ گڑا چونی ایمان ہے؟ بارے اے بابت تو مارا چی سرپدی دئے؟ سر، آپ ایمان ہے کہ آپ باز شریں چیزے کہ آپ تو مسئلہ، ہرچ مسئلہ گندگی بھی آپ صاف کنتے سمجھا، آپ مردم است جانا چیزا درسا مسئلہ ہر چیزے بھی آرا صاف کن۔ غیر صاف پلگار کن۔ آپ کی ایمان ہے۔ بغیر آپ انسان زندگ بوت نہ کن، آپ باز شریں چیزے۔ باز شریں چیزے۔ لک منت وار آہگ ءِ گوما جڑگ ءِ، وتی قیمتی گپانی درشانگ ءِ۔ سلامت باتے، ہست باتے۔ جی، جی، وعلیکم السلام۔ تئی سلام چو تو گوشداروکانا سر بوتنت۔ ما شما ٹیلیفون کت کنے 0852414370 سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سنگین گوہار آرگل دشتی، چون ئے تو، ڈڈ ئے؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ چے گوشگ لوٹے ایمان ءِ بارہا، ایمانداری ءِ بارہا، ایمان ءِ مڈی ءِ سر چے گوشگ لوٹے؟ جی برا، درستان چہ پیسر مرچی تو سکلی کمکار کئی جن آئی سلام دیگ لوٹاں۔ مرچی ما وتی تکنیکی کمکار واتوں، منا سلام بدے۔ جی برا، گڑا ڈبل سلام ترا بہ، سر بہ، تو مراگش بھی کنگا ہے، تکنیکی کمکار بھی تو وتوں ترا ڈبل سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ اور ترا ہوں سلام۔ وعلیکم السلام۔ جی۔ جی، اگر ما بچارا ہر کاری تو بلی اگر یک انسانی تو یاد ایماندار بلی، گڑا ہر کار تو کامیاب تو سومندی بھی پابند بھی بچے تو۔ جی، جی۔ اگر یاد تو یک مردم یک کاری تو یاد بہیمانی تو کنتی، گڑا اللہ سومند نبی تو ناسے، اسی تو ایماندار بنا تو کار کنے، روزگار کنے، تو رزق تو بھی برکت دیتے۔ اگاں انچیں کارے است کہ زر کمائینی، انچیں کہ رزق روزی توکا کہ برکت نہ ایت، انچیں شری نہ ایت، اگاں ایمانداری سرا تو کنے تو محنت کنے، الم تو رزق روزی توکا برکت بھی کیت، کہ جنین اگاں مردم ورگ کہ آیان زیادہ زر ہزار کنت۔ جی، جی۔ اگاں یکے ترا سودائی ءَ دیم داں، اگاں تو ہما کاردار ءِ لوگ ءَ، تو ہما آ سودائی ءِ سرا ہوں ایمانداری ءَ وتی پیش بدار، آودا ہوں بے ایمانی مکن۔ بالکل، ما اگر باز انچیں مردم ہستے، انچیں کار کنن، انچیں کمائی کنن، کارا وتی ناد، وتی گوار، وتی لوگ ءِ مردمانی گرنتے آ گوار ہستے کہ آرام گرنتے، گڑا آیانی توکا رزق روزی توکا تو برکت نہ ایت۔ اگر وہدے تو پہ ایمانداری سرا کنئے، گڑا تو رزق روزی توکا اللہ برکت مان کنتے۔ جی، جی، لک منتوار، باز۔ بلے، بلے، بدے سلام۔ منی نیمگا چہ پرمہریں سلام سربت منی بانک گوہار ہندی بلوچیا، گوبر کلانچیا، وادیندر مسافر ہمراہ، سلامت بات، روچ وش بات، اللہ مہر بات۔ اللہ میار و باہوٹ بات۔ مئے گوما آرگل دشتی ہمراہداری کنگا ات۔ مئے جہد ہم برجاہ کہ مئے باز گلیں گوشداروکانی زنگ و شکایت ہمیش انت کہ تو سک باز گپ جنے، تو سوت نہ دیئے و ٹیلیفون ءَ ہوار نہ کنے و میسجاں نہ وانے۔ مرچی پمیشکا ما گپ زیادہ جنگا نہ اوں، بلکنا شمارا گوشدارگا اوں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بے نظیر بھائی، شادی کرا۔ بے نظیر، منی گوہار، ما باز گپ جنیں کہ مہلوک اعتراض ظاہر کتا کہ تو سک باز گپ جنے۔ جی سر، تو باز گپ نہ جنے، کمیں گپ جنے، ما تئی گپاں سیر نہ کناں، تئی چوٹ کٹی تے۔ ما پدا شمئے گپاں سیر نہ کنیں، شمئے دیوان ءِ ٹیم کٹی تے۔ مرچی ما ایمان ءِ مڈی ءِ سرا گپ جنگا ایں کہ ایمان ءِ مڈی ءَ را شما چون گندے؟ اے چونیں مڈی ئے ایمان؟ جی سر، مرچی تو جوان سرا لکھرا گپ جناں کہ ہمے دور تکا سر ایمان ءِ جند نیست۔ او ہرچ مردم ءَ بگند بے ایمان مردم ءَ ایمان ءِ جند نیست۔ اگر دکاندارے بگی تو دکاندار پہ ایمانداری ءَ را نہ چلائینے، بے ایمانی کنت۔ غریب مردمارا چیز بلکہ آسان ہوتا، غریب مردمارا بٹی تو گیشترا کنتے۔ باید ایمانداری بی، اگر تو ایسے کارا کنے، گڑا ایمانداری بکن گو۔ بلے، بلے، بالکل، بالکل۔ یک گپے سر اش کہ آپ بھی ایمان، آپ بلائیں ایمان، اگر تو آپ تو شودے بیگار کنے تو آپ اس سے کارا نہیں ہوتے۔ نہ، آپ گوشی آپ ایمانے، تو منا آپ، یکی گوشی منا آپ بدے نا گلاسے، آ مردم کہتے ہیں، آئی کرا گوشی کہ منا تو گلاسے آپ بدے۔ گڑا آ آپ ہی نہ داں۔ ادا گوشی تو بے ایمان ہے۔ تو گلاسے آپ نہ دیے، بزاں تئی تو ایمان نیستیں، آپ یک ایمانے۔ اگر آپ کے ایمان ہے، گڑا ایمان دیگ بیتے ہیں نا۔ جی سر، آپ ایمان کے گڑا ایمان آپ کے دے گا، بلے ایمان دے گا نہیں، آپ سر دے گا، جی، آپ دیگ۔ جی، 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 آپ دیگ بیت، بلے ایمان دیگ نہ بیت۔ و آپ ایمان ہمے واسطہ کہ ترا صاف و پلگار کن، ترا شودیت تو صاف کن۔ تئی پرپز گوشگ بیت۔ باز جوانیں رنگے تو مارا سرپدی دات۔ سنگینی گوہار بے نظیر۔ منی کمو سلام آ کہ تمنا اجازت دے۔ اجازت انت ترا، اجازت انت، بدے سلام۔ لک سلام ترا لالا انورا، می گوہار شاری تربتیا، قودا مراد حاصلہ، مشکلی سرورا، پیرل کریمہ، درائیں گلداروکانا، دشت درائیں گلداروکانا بڈے بارے سلام سر بی، درائیں گلداروکانا ریڈیو کنا بڈے بارے سلام سر بی، سلامت باتے، روچی وش باتے۔ وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ سلامت باتے۔ سنگینیں گوہار بے نظیر گل۔ نوں ما چار ٹیلیفون کہ ہوار کتا، گڑا منی ہیال ء ٹریک ء نیمگا برویں، شمارا سوتے اشکنائینیں کہ زنگ و شکایت دائما ہمیش انت کہ شما سوت پر نہ کنے، گپ بازیں جنے۔ او بہرحال تا نازرک باں، بلے پدا ما گوشاں کہ ریڈیو ء وتی یک رہبند و وتی یک رہبندکاری یے، بلکنا گوشداروکانی وتی یک، چے گوشنتے، آہانی وتی یک سوچے، وتی یک سنچ و لائکی۔ گوشداریں اے جوانیں پربندا کہ لوٹ شمئے وتی جند ئیگ انت، یقیناً اگاں تئی نہ بی، آئی ء بی، آئی ء نہ بی، تئی ء بی، تئی نہ بی، تئی ء بی، ہمائی ء بی، تمائی ء بیت یا نہ بیت، بلے یکے ء بیت۔ گڑا دلگوش ء گوں اے جوانیں پربندا بکنیت۔ من پہ تئی بانوری ء زند ء وتی سودا جتیں۔ تو ہمک گوں وشی ء زند ء منا ہمراہ کتیں۔ من پہ تئی بانوری ء زند ء وتی سودا جتیں۔ تو ہمک گوں وشی ء زند ء منا ہمراہ کتیں۔ من تئی دیوانگی ء حد ء آدیم گوستگاں۔ من تئی دیوانگی ء حد ء آدیم گوستگاں۔ پل بدن مہکان درور تئی نگاہ ء برکتیں۔ تو ہمک گوں وشی ء زند ء منا ہمراہ کتیں۔ زندگی ء لہتیں انچیں کسہ انت آرگ نہ بنت۔ زندگی ء لہتیں انچیں کسہ انت آرگ نہ بنت۔ بس منا تو بے انانی یک نگاہے گور کتیں۔ تو ہمک گوں وشی ء زند ء منا ہمراہ کتیں۔ تئی زہیراں آس گورتیں، درداں کشتیں کیلگیں۔ تئی زہیراں آس گورتیں، درداں کشتیں کیلگے۔ تئی گماں کشتیں مئے ارواہ، دل چو کرپاسا شتیں۔ من پہ تئی بانوری ء زند ء وتی سودا جتیں۔ بیت کدی، بیت کدی ایمان برجا عشق ء مانا ہی رسیت۔ بیت کدی ایمان برجا عشق ء مانا ہی رسیت۔ انگتا جانل نہ زاناں پرچہ چو سنگے بوتیں۔ پل بدن مہکان درور تئی نگاہ ء برکتیں۔ مطلبی دنیا ء پشتا تو شتے جانل ہگاں۔ مطلبی دنیا ء پشتا تو شتے جانل ہگاں۔ بلے مراد برتیں ما لوگ ء پیشگاہ ء سر کتیں۔ تو ہمک گوں وشی ء زند ء منا ہمراہ کتیں۔ بس منا تو بے انانی یک نگاہے گور کتیں۔ تئی گماں کشتیں مئے ارواہ، دل چو کرپاسا شتیں۔ مراد علی مہر۔ 0852414370 ء سرا شما گوں ما جڑت کت کنے۔ مڑدار گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ء توار او اے دمانا اے ساعتاں شما وتی جند ء ٹیلیفوناں شمئیگاں ہوار کنگا ایں، گوں شما گپ و تران کنگا ایں۔ ایمان ء مڈی ء را شما چون گندے؟ ایمان ہما مڈی ایں کہ بنی آدم ء را بازیں جاگہ ء اگاں کار دنت ایں و بلکنا یک شریں مڈی یے۔ اگاں وتی نوکری ء جہت ء بے اودا ہم ترا ایمانداری کنگی ایں۔ ہمے دابا اگاں تو بازار ء سوداگری کنگا ئے یا سودا زورگا ئے، اودا مدام ترا وتی ایمان سرجم کنگی۔ و ہر کار کہ گوں ایمان ءَ، گوں پاک دلی ءَ، گوں مخلصی ءَ، گوں صاف دلی ءَ بہ بیتیں، گڑا آ کار یقیناً باز جوان و باز ڈولدار بیت۔ چون ٹیلیفونے جڑتگ ات بلے کٹ بوت۔ و جہد بکنے 0852411779 ءِ سرا گوں ما ہمراہداری کت کنے، 0852411779 ءِ سرا۔ و برے برے مردم کسیں یک پجی ءَ جننتیں گڑا لائن بزی کیتیں، چوناہا لائن بالکل بزی نہ بیتیں، بلے یک یک کہگا مردم بجنتیں، گڑا ٹیلیفون لگنتیں و ٹیلیفون کہ لگنتیں، گڑا شریں وڑیا ہوار کنگ بنتیں۔ و بازیں گلیں گوشداروکاں کہ مارا گوانک جتا، مارا آہانی گوانک نہ لگتا، ما آہاں چہ پہلی لوٹیں کہ کاردامیانی مسئلہ بوت کت کناں و بلکنا لائنانی مسئلہ ہم بوت کت کننتیں۔ و ہمے دابا چہ دورا چہ مئے یک سنگینیں گوہارے مارا میسج کنگا ایں، وت نبشتہ کن کہ چہ دورا چہ، نوں من نزاناں چنچو دوریں، ہنچو دوریں، ہنچو دوریں یا چنچو دوریں، بلے دوریں تو کہ نزدیکیں۔ مرچی فاصلاتی نظام نزدیکا بوتگاں۔ اگن تو بچارے یک مردمے آ ترا گوں تو ہمے گپا جنت کہ شپا اوشی من کراچی آہاں، گڑا سہب سر تو آہرا تربتا گندے، تو شے اے چون؟ گڑا بزاں شپا در اتکا، سہبا سر بوتا، 600، 700 کلومیٹر۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا، چہ کنڈی لکا پارا کلمتا چہ گپا آں۔ جی، جی، صالح وفا، ماشاءاللہ، ہنچو سما بی کہ تو ٹیلیفون توکا نہ، بلکہ منی دیم پہ دیم نشتہ گوں ما گپا ئے۔ بالکل، مرچی تئی آواز انچو صافیں، پورا تو پدا بھی منی دیما نشتگ گپ و تران کنگا ئے کہ انچو کہ تو آتے مئے کرا، پورا ہمے وڑا من تو گپ و تران کنگا ئے۔ من تو پورا ہمے وڑا گپ و تران کنگا ہاں۔ ہما کٹی ءِ توکا من تو گندے نشتیں گپ و تران کو تو فوٹو کشے تو ماہیگ مرو ماہیگ گندے گپت۔ انچو سما بی کہ من تو ماشاءاللہ، بالکل، ہما ماہیگ ترا بنائیں، کدی کو؟ ہاں، مرو تو گو اے مرو اے۔ پدا من نزاناں یک دو ما تگل می گپت تو من نزاناں دگہ چونے چونے ماہیگ ما گپت۔ بلے باز جوانیں یک سفرے یا باز جوانیں یک یات اتنت کہ مئے گوں شمئے بلکنا گوستنت۔ بالکل سر، چونکہ تو آتے ہما رفتگنانی یات تنیگہ منی دلانی توکا ایں کہ آ جی۔ من گوما وش گپ تران کو، مذاق، جی، جی۔ مسکرائی۔ جی، جی، ڈاکٹر اقبال صاحب۔ بالکل سر، جی۔ تنیگہ مئے دل توکا ایں۔ جی، جی، مئے دل توکا ایں۔ اللہ آئی جاہ وش بکن۔ او اللہ شمئے دعاہاں مستجاب بکن۔ کہ پرچا کہ آ باز شریں معروف شخصیتے او شریں انسانے او شریں مردمے او کسان گندیں مردمے کہ ہر وہدا مئے گوما گپ و تران و مذاق و مسکرائی او۔ جی، جی، بالکل صحیح گوشے، راست گوشے۔ بہرحال، اے دنیا داروکی زندمانے، ادا اے دنیا کسی پادار نہ بیتیں۔ او اے دنیا یک مسافری، مسافری در پہ دری شہ کپری ایں۔ اور یقیناً مردم کہ مسافر بی، آ زند توکا یقیناً مسافرے۔ و آئی ءِ ادا سفر داروکی آ وتی ابدی زندمانا شتا، اللہ تبارک و تعالی آئی ءِ زندمانا اودا وش بکن و وتی ابدی زندمانا سوبین و کامیاب بی، آئی گناہانا اللہ تبارک و تعالی بدل بکن گوں ثواباں، قبرا چہ نورا چہ پر نور بکن۔ ما مرچی گپ جنگا ایں وتی ہما ایمان ءِ مڈی ءِ سرا کہ ایمان ءِ مڈی ءَ شما چون گندے، کجا رنگا ایمان ءَ را شما اے دنیا توکا دیتا یا نہ دیتا یا دیستگ یا نہ دیستگ؟ باز زیبائیں سرانی سرا تو گپ و تران کنگ ءَ، انچو کہ بچارے کہ انو دور ءَ کہ ایمانداریں مردم سک کم ایں، ما ہر جاگہ برو مارا بے ایمانیں مردم گندگ ءَ کئیت۔ بلے۔ پرچا کہ آ کس لالچ ءِ دمبا ایں نا۔ پرچا کہ آ لالچ ءِ دمبا ایں، کجا نہ کجا ما آئرا مردم ءَ مئے برسینی، آئرا ما کہ زر بگری، انی کہ بے نظیر انکم سپورٹ ءَ ایسے پسنیا بوتا کہ مردمانی باز خواہش ہمیش کہ ما آئرا 1000، 2000 بگراں۔ پرچا کہ ایڑا ایمانداری بالکل اسے ما گندگا آئیگا نہ۔ اے ہم بھائی نہ۔ ایمانداری مردم ڈپارٹمنٹ ءِ توکا بھی بوت کت کنت کہ آ اودا بھی، پرچا کہ آ وتی ہم شریں کارانی وجہ ءَ کہ ہمودا بھی آئی نام ہر کس کی باید ما ایمانداری بکناں، ہر کسی گوما مہر دوستی بکناں، گوں شریں لہجہ ءَ گپ بکناں۔ بلے، راست گوشے، باز جوانیں گپے۔ یک ارزانیں جستے ترا کناں۔ اے جست بلکنا نہ ایوکا تئی گوما بلکنا درستیں گوشداروکانی گوما۔ سر و سرگ ءِ توکا چے فرق ایں؟ سر و سرگ ءِ توکا؟ منا سر فرق چاہیگا نہیں، من دوئیں یکیں چیز۔ تو چے یکیں نا، ما گوشاں فرقے ہست۔ ہاں۔ ہاں۔ من زانت کت نہ کن، تو مارا دیما گوشے انگت شرتریں کہ پرچا کہ تو مارا باز سرپدی، تو مارا باز معلومات دے پروگرام توکا۔ جی، جی۔ اے باز جوانیں چیزے، تو یک استاد ءِ زانگ میں تگربی انت۔ تئی لک منت وار، دوست دارگ ءِ، گوش دارگ ءِ، اے وڑیں بلاہیں نامے ءِ پربندگ ءِ، بہرحال ما اے لائق نہ ایں، بلکنا ما منت وار سر، تئی ٹیم ءَ ضائع نہ کنی، گلیں گوشداروک بھی ہستاں، کلیں گوشداروک گوار براتاں مئے درستاں کہ سلام برسی، ہر وہد مارا سلام کناں، اگر ترا واک ملت گڑا یک سوتے ہستیں کہ حکیم بلوچ ءِ۔ جی، کجام ایں؟ نہ، نہ، حکیم بلوچ نے، جمعہ و اللہ بخش تمپی ءِ کوہنیں سوتے، تو دل پروشتگ و بے وفائی کتا، انگا کندئے کہ من مسکرائی کتا۔ تو دل پروشتگ و بے وفائی کتا، من نزان چوشی۔ بالکل سر، ہمے سوچ رہا ہوں۔ ہاں۔ سلامت بے سر۔ است باتے، است باتے، آہے گوں ہمراہداری کنگے، تئی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ مئے دوست دوستاں گوشداروکی ریاض راز چہ شادی کورا مئے گوں ہمراہداری کت۔ اے نیاما کہ سوت لگگا ہا تا گوشگا ہا کہ تو باز گپ بجا، بلکن ما شمئے گپ مار دوست باں۔ او سوت و پربند مئے موبائل انت تو مانا، بلے چوش کہ ریڈیو وتی پالیسی تئی گلا و ستا کنگے دوست دارگ گوش دارگ لک منتوار۔ و دیمترا تو گوشگا ات کہ یک فرمائشے عوض نور ءِ، اگاں عوض نور نہ بوت کجام یک فرمائشے مئے گوشانی ندر بکن۔ بلے چوش کہ 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون منا پکار و یک و دو ٹیلیفون ءَ چہ پد گڑا سوتی ءِ نیمگا رویں، ندرے کنیں کئی ناما، ہمائی ناما کہ مارا لوٹ کنگا انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد حنیف چہ سرویڈی گلکار انت۔ جی، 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 محمد حنیف، تو چون ئے، تو ڈڈے؟ شکر اللہ احسان، شما دعا شے۔ شکر، شکر، شکر۔ شکر واجہ، بالکل با وش جوڑ برابر انت۔ تو گڑا عارف سعید ءَ را گندے نا؟ جی ہاں۔ ہاں۔ گندانے بلے پوسٹ گوادر آں، جی ہاں۔ آہا، گندے بلے انو زوتان دیتا، عید آتکا ہے نا؟ جی ہاں۔ عید آتکا۔ عید آتکا۔ ہاں، بلے، بلے۔ تو دیر گندگ نہ بوتگے۔ جی ہاں۔ کجانگو کجانگو بوتگے؟ جی، ما چو زامران دیمگا سر۔ اچھا، زامران تر و تاب شتگے۔ چون زامران گڑا؟ جی ہاں۔ زامران جی، تے شر شکر ہیں۔ شکر ہیں، وش۔ درست ہستیں۔ شو تر و تاب پکنک ہم شتگے، سیل و سواد ہم شتگے۔ کم از کم تو عیدا، اگا عیدا چہ پیسر شتگے، ہمیں گرماگ موسم شتگے، گڑا تو بزاں جنتا شتگے۔ او کیچ پورا دوزہے بوتا۔ او کیچ ءِ یقیناً موسم سک گرمیں و زامران ءِ موسم سک سارتیں، سک وشیں، سک ڈولدار و سک براہدار و سک تامداریں۔ بلے ہر کس ہر قسمت کہ اودا بار تو چون کن، بلے شمئے علاقہ کیلکور چون ایں؟ کیلکور سر موسم گرم، گرم بی، زمستان سرد بی، بلے پنجگور وڑا سرد نہ بی، چو کیچ وڑا سرد گرم نہ بی۔ ما یک سالے اتکیں، چہ کوئٹہ چہ در اتکیں، گڑا ما بالگتر ہمیں کیلکوری، بالگتر ہمدا کہ چیک پوسٹ وغیرہ، ہمدا ہوٹلے ہستا، ہمیں ہوٹلا کہ جلتیں، او ہو ہو ہو، کجام گرم، کجام گرم، پورا وا ہاس دیگا۔ بلے ہر دن کہ تربت رستیں، تربت وش۔ آ، تربت وشترا، من نزاناں چی وجہ۔ جی، لیوار بی۔ لیوار بی۔ شگیں دمگ تچیں لیوار بی، جی۔ بلے، بلے۔ تو مارا بگوش کہ ایمان مڈی برا جی، ما اگاں بچاراں جا ایمانداری، اگاں مرچی اے قوماں، اے راجاں کہ دیمروی کتا، اشانی مستریں وجہ ایمانداری بوتا۔ آں گوں وتی ہما کارانی سرا گوں مخلصی ءَ گوں ایمانداری ءَ کار کتا، ہما ادارہانی گوں ایمانداری ءَ کار کتا، گوں ادارہانی دیما شتگاں، ملک دیما شتگاں، مرچی مئے دیما آدینک انت۔ بلے۔ و اگاں ما گوں ایمانداری ءَ گوں مخلصی ءَ اگاں کار بکنیں، وتی ادارہانی گوما جی، جی۔ مخلص بہ بیں، وتی کارانی گوما مخلص بہ بیں، انشاءاللہ ما ہم دیمروی کت کنیں۔ بلے مئے ایش کہ بیماری مئے پچے توکا ایں، اگاں ما کاربار توکا بیں، ما ہم چی ما دو نمبری بکنیں، اگاں دگہ پوسٹے گرگ لوٹیں یا کہ دگہ مئے چیزے، ما گیشتر گوں فراڈی، گوں جگاڑی آ کارا کنگ لوٹیں۔ کنگ لوٹیں۔ بچارے گونڈکیں وشکندی غزلے۔ بلے۔ پرشتگیں، اگاں اجازت دیئے۔ نہ، نہ، نہ پرشتگاں، تئی غزل، تئی پر بستگیں، آ پیپسی والا مہ بی۔ جی نہ۔ نہ، پیپسی والا ترا یاد ایں نا؟ پیپسی والا سر، منا چیزے بند یاد بی۔ بارے کم کہ پیپسی والا بگوش، منی فرمائش ایں کہ یک زمانگے تو اے گوشتا منا سک باز وش بوتا۔ اے تو وارتا تو پیپسی 6 ماہ ساری انگا نشتہ باکارے، دگہ تو ٹیٹ ئے۔ دگہ تو ٹیٹ ئے۔ دگہ وہ کسی وامے پر نیست ترارا، بلے 10 لکھ زری بینک وامدارے۔ دگہ تو ٹیٹ ئے۔ زبردست، زبردست۔ نوں بگوش دومی آ، دومی ہمے کہ تو مرچاں نوں تازہ، جی۔ تازہ نے پر بست۔ جی، جی۔ چاکو، چاکو، کارچ، کارچیں۔ چاکو، چاکو، کارچ، کارچیں۔ منی دل پر تو چو پیمازا تاک تاکیں۔ 2000 چی پر تئی ڈولیں سنگتیا۔ بلے ببخش، چابی من پتا گون انت تو الماری لاکیں۔ ارے۔ اے رازا ندیاں۔ اے رازا ندیاں ہنسک پرشتا یا لوئی ٹونگیں۔ بلے منی ہمسراج لوگا مدام کوکار و جاکیں۔ آہا، زبردست۔ توم کشانا تو نشت و چوکی کت، گوں داتا چیا گوکا کنے، ڈگار ہشکیں ڈاکیں۔ واہ، واہ۔ تو دوست تعریفا حنیف، زمین و آسمان یک کتگ انت، گیوار چہ رشکا پریں۔ زلف ءِ ہشکیں مزواکے۔ دنیا گراب ءَ سوار استاراں گردان انت۔ دنیا گراب ءَ سوار استاراں گردان انت۔ ہوڈ ءِ بلوچ اے ٹٹویں ہر انگت ءَ اولاکیں۔ واہ، منت وار آں۔ منت وار۔ باز جوان، باز جوان۔ مئے دیریگیں گوشداروکے حنیف چہ کیلکور ءَ مارا یات کنت و بلکنا 2011 یا 2012 ءِ پربند گوشتگ اتنت، پیپسی والا دگہ تو ٹیٹ ءَ نشتہ گوشی چچک پیپسی وارتا۔ او پدا باکار ءَ دگہ تو ٹیٹ ءَ، تو بینک ءَ وامدار ءَ دگہ تو ٹیٹ ءَ۔ جی، یک ٹیلیفونی، اے ٹیلیفون ءَ چہ پد گڑا اے نوں خوش بخت، خوش قسمت کئے انت چارن ءَ۔ جی، وش اتکے۔ ہاں، بس سر۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ سر، ما حیدر اوں، چہ زور بازار ءَ۔ حیدر ءَ چہ زور بازار ءَ۔ بگوش حیدر جان، چے گوشگ لوٹے؟ ایمان ءِ مڈی ءَ شما چون گندے؟ ایمان ءِ مڈی ءَ سر، من گوشی بلے گپ اش کہ تئی جانے والا سک باز انت، ٹیم کم انت سر۔ ٹیم کم انت، بلے منا گوشاں تو سک باز گپ جنے، مارا بل ما گپ جنے، میسج بوان، سوت بدے۔ نہ، سوت آیا ہمے توڑو کا، بلے تئی یعنی گھنٹہ جن کم، یک گھنٹہ، یک گھنٹہ 20 منٹ، ہما سرحال آ روتے ہیں۔ جی، ما پمیشکا ہچ نہ گوشاں۔ ہاں، نہ، ما چون بکنیں نوں؟ نیم گھنٹہ بچی، نیم گھنٹہ، ویسے نہیں، تو کم 2 گھنٹے رکھا سر۔ ارے، تو من تو زانے 2 گھنٹہ نہ، ہمیں یکیں گھنٹہ دات نہ کنیں، اے شمئے مہراں کہ منا چکن تو کارا من وتی جندے دیوانا، ما جہد کنیں کہ ما گوں شما ہم تران بہ بیں۔ جی، جی، لک منت، لک منت۔ اللہ ءِ میار باوٹ ءِ حیدر چہ زور بازار گوں ما ہمراہداری کن، دو منٹ انگا پش کپتگاں، بلکن انور ءِ زی ٹیلیفون بہ لگی، انور ہر روز انگو شکایتاں کہ نہ لگی۔ و بازیں مردم وتی سرا کشینگا گوشی نہ لگی ٹیلیفون، بلے 2 منٹ ہستیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ من نثار آزات نشتگاں مکرانا۔ کم کہ ریڈیو توارا بکن، جہل وتی ناما بگوش پدا۔ تئی آواز پدا کٹ بوت۔ من نام نثار آزات، من نشتگاں دشت سنٹ سرا۔ اچھا، نثار آزات نشتگے دشت سنٹ سرا۔ ہاں، جی، سنٹ سرا، اشکتا نا۔ جی، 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 بگوش چے گوشگ لوٹے؟ جی، چیا چہ جہل و چیا چہ برز؟ نثار آزات۔ تئی کرا کاردامیانی ایشو ہستیں۔ جی، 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 تئی کرا کاردامیانی ایشوز ہیں۔ تئی ٹیلیفون گٹ و مگٹیں، لائن و جڑتا، بلے بزاں آواز صافیں ڈولیا نہ آہگا ہیں۔ جی، ما پہلے لوٹیں، نثار آزات مئے گوما جڑتگا، بلے ٹیلیفونی کٹ بوت تو ما ہم پہلے لوٹیں چرائی اچے۔ گڑا انگتا 1 منٹ ہی پش کپتا 30 سیکنڈ، بلکن انور ءَ را چانسے برسی یا دومی سیمی گوشداروکا را کہ آ ٹیلیفون کنگ لوٹاں 0852411779 ءِ سرا۔ چاریں، یکے، دو، سے، چار، پنچ، شش، ہفت، ہشت، نو، 10۔ گڑا بس انت۔ نوں ٹیلیفون چٹتاں، شمئے ٹیلیفون کہ نہ لگتاں، گڑا ٹیلیفون ما کنیں یک نیمگے ءَ ایر۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ۔ جی، بنداتی کلوہ کہ مئے دیما ایر انت، سنگینیں گوہارے کہ آ گوشیں کہ چہ دور، وش و وشدل بات ئے۔ 10 روچ ءَ پد نوکیں روچ ءِ برانز مئے پلیں یوٹیوب ءِ کنڈ کنڈ ءَ شنگ و تالان بوتاں۔ گڑا درسانی وابیں چم پچ بوتاں۔ وہدے ریڈیو ءِ وشیں توار مئے ہمراہی ءَ ایندگہ مردمانی گوشاں کہ کپیت، گڑا درس چہ وابا پچ لرزتاں، او پچ لرزتاں یا پچ لرزاں۔ شمئے شہدیں توار دلا، توارا دلا تاہیر رسیتیں۔ و زی 12 رمسا دو مراگش پجیگا گوش داشت۔ باز وش و زیبدار اتاں۔ و تو گوشت کہ نیکیں بندہ ءِ بابتا نبشتہ بکن ات۔ ما چہ آ زانتکاراں چہ نہ ایں، بلے پدا ہم جہد کنیں۔ درساں چہ پیش ما بچاریں کہ نیکی ءِ جند وت چی یے؟ بزاں تو گوں کسے ءَ شریں کارے کن ئے، نیکی گوشگ بیتیں۔ و نیکیں بندہ دو تہر ءَ بنتیں۔ و یکے ہما کہ دراہیں روچ اللہ ءِ عبادت و ذکر و اذکار و تلاوت و روچگ دارگ ءَ و دارگ و ہر وہدا، ہر وہد اللہ ءِ یات کنگ انت کہ کسی کار، اچھا، کسی کار نیست، کسی کار نیست، او کسی کارے نیست، او ایوکا وتی ہدا ءَ گوں نزیکی کنتیں۔ گڑا ایشی ءِ مزاں واجہ ہدا اے جہان و آ جہان ءَ دنت ایں۔ و دومی ہما کہ تو یک غریب و درتا پچے مدد و کمک ءَ کنے و نیزگاریں چکانی ہیالداری ءَ کنے، یا کوریا برے منزل ءَ سر کنے و شدیگیا سیر لاپ نان وارینے و دگہ بازیں نیکیں کار ہستنت، گڑا ایشانی مز ترا آ جہان ءَ رسنت۔ و اللہ وتارا بندہ ءِ وامدار نہ کنت۔ و اردو ءَ گپے استیں کہ نیکی کر دریا میں ڈال، ایشی ءِ مول و مراد ایش انت کہ تئی نیکی گار نہ بیتیں و روچے نہ روچے دزگرگ بیتیں۔ و دعا انت کہ اللہ مارا نیکی کنگ ءِ توفیق ءَ بدنت و وتی نیکیں بندہاں گوں ہوار بکنت۔ آمین ثم آمین۔ باز جوان۔ تئی آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ شما مسکین، بلے گوشگا ایں کہ چہ دور شما مسکین تئی لک منتوار۔ دگہ سوشلستان ءِ ما کلوہ چارگا ایں، ما نہ گندگا ایں۔ کلوہ ایوکا تئی ہمیشہ تو نوں ما کائیں وتی موبائل ءِ ٹیکسٹ کلوہانی نیمگا کہ ٹیکسٹ کلوہانی توکا مارا مرچی گپڑے کلوہ اتکا۔ بلے ما ہما کہ بندات ءَ دیمش داتگ ہماہاں چہ شروع کنیں۔ بزاں جہلا چہ گرین ءُ برزا رویں۔ پش کپاں گڑا دومی روچ ءَ وانگ بنت۔ جی۔ مارا یات کنگ ءَ سلام دیگ ءَ گوشیں کہ السلام علیکم سر، من بدل چہ اورماڑہ ءَ چہ مجیب جان، تو چون ئے؟ جوڑ ئے برابر ئے سر، منی سلام ءَ سر بہ بیت چہ شم اورماڑہ ءَ چہ بابا زویب ءَ، مئے فرمائشی عادل شوہاز ءِ سوتے، وتی کال نمبر ءَ بگوش گوں۔ پہ خی دگہ چون بگوشن نے؟ بلے زکیں کمکے منی ہیالاں کلوہ پش کپتگ، ہماہاں بھی ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ شما چے گوشے؟ جی ہاں۔ گڑا مارا زی کلوہ دیم داتگ ءَ گوشے کہ سلام لالا، من نازل، سلام بدے۔ آئی ایشی پیغام اتکا، زی 4 بج و 13 منٹ ءَ من سر بوتا، بزاں پروگرام ءَ چہ رند۔ گوشیں کہ سلام بدے ہانل، ندا ناز، اقصا ناز، مرجان، ملک جان، و سمیرا کلانچی، بانی بلوچ، حلیمہ صالح سلامت باتے، حلیمہ سلامت باتے۔ جی سلامت بی انشاءاللہ۔ و مارا پیغام راہی کتا، دراج بریں پیغامے چہ دور چہ، بلکنا چکلی کلانچی چہ، چکلی کلانچی، جی آو، چکلی کلانچی۔ سلام دیگیں، پوچھیں کہ کدی تو جوڑ وشے۔ من شکیل حاصل چہ چکلی کلانچی چہ شمارا یات کنگا ہاں، بلکنا ترا یات کنگا ہاں۔ و سر چوناہا مردمے کنت کنگ یک شریں عادتے نہ انت۔ بلے مئے چاگردا اے عادت عام انت و بازیں مردم ہستاں کہ دگرانا کنت کننت و آ بزگ برداشت کننت و پدا اگاں ہمے کنت کنوکیں مردماں دگہ کسے کنت بکنت، گڑا آ ڈائریکٹ برانز گرنت و پہ آ مردمے جنگا پاد کاہنت و چہ کنت کنگا مردمے دوستیگی مردم ہم چہ آئی ءَ چہ زہر بی، اے دستا روتیں، آئی ءَ چہ زہر بیت کت کننت و کنت کنوکیں مردمے دیوانا ہر کس نہ نندیت و ہر کس مدام وتارا چہ کنت کنوکیں مردما چہ دور داریت۔ چہ کنت کنوکایا چہ چاگرد تہا وت ماں وتی بغض و حسد و کینگ ریزی پیداک بیتیں، بیت کنتیں و ما بایدیں کہ مردماں کنت مکنیں۔ مزاک و مسکرا و ملنڈ پہ وہد سرا و ہیر مردم کننت، بلے کنت کنگ و مردمانی بار بار چیڑینگا یک سکیں بلاہیں ہرابیں چیزے۔ و منی نیمگا چہ درستیں گوشداروکانا ہشتری بارے سلام و منی لوٹ تئی شیرکنیں آواز انت۔ مدام سلامت باتے گوں وتی شوقیں آوازا۔ لک منتوار دوستدارا گوشدارگ ءِ ساڑاہی لبزانی۔ شکیل حاصل زکیں تئی کلوہ ات و زیہیں کلوہ انت کہ مارا ہتکا 4 بج و 58 منٹا، دلوش وفا اپتاری اورماڑہ ءَ کہ بزاں پروگرام ءَ چہ رند یک کلاکے ءَ چہ قریب رند، گوشیں کہ السلام علیکم قدیر واحد سر، کلاگ بندگ بلکنا دومی مردمے چرک کنگ دومی مردمے واسطہ شریں عملے نہ ایں۔ تو دگہ مردمی مردمانا کہ کلاگ بندگ شر نہ ایں تو اللہ پاک ترا ہم دلے داتا و سلامت بات، روچ تئی وش با جی، لک منت۔ و ہمے دابا زی کلوہے اتکا گڈی بہرا، شاری تربتی ءَ، بلکنا 4 بج و 7 منٹا شاری تربتی گوشیں دلگوش انت ترا۔ شاری دلگوش ءَ منا تئی میسج والا لتکا۔ لاسٹ ٹائم ءَ گڑا ما دیوان ءِ براہ جوڑ کت، بلکنا دیوان ءَ 4 منٹ کم بوتا، تو تئی میسج اتکا۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ سلام پلیں جارچین، من آرگل دشتی، آرگل دشتی تئی ٹیلیفون ہم لگتگا، دیوان ءِ توکا تئی کلوہ ہم اتکا، لک ہزار وار منتوار۔ بسول سنٹ اورماڑہ ءَ چی مارا یات کنگ ءَ انت، جاوید جان الہی سلام دیگ ءَ انت، وعلیکم السلام۔ گوشیں کہ وش آوازیں برات قدیر واحد چون ئے تو، برل ترا منی آواز دوست بیت، تئی لک ہزار وار منتواریں و تئی لک ہزار منتواریں کہ تو مارا دوست دارے، گوش دارے۔ تو گوشگ ئے کہ رسول اللہ، اللہ پاک، اچھا، چون ئے تو نبی پاک رسول کریم اللہ پاک ءِ عبادت کنگا بوتا، گڑا نبی پاک رسول کریم ءِ چمانی ہرس گل زمین ءِ دلبندا پٹان بوتگ انت۔ جی، جی ہو، آئی ءَ بات کتا، اے سک باز گریتا، آئی ءَ گریتا پہ ما، پہ شما واسطہ، پہ وتی امت ءِ واسطہ۔ جی، مارا دگہ گوشداروکے ریاض راز چہ شادی کورا چی یات کنگ ءَ، گوشیں کہ عبدالواحد شفیق و حسین و کریم بخش مسافر، صالح وفا، علی جان مسافر، امراض و اسد برکت، راشد گلزار، گنج بخش جمال، دلوش وفا، عیسیٰ مراد، بابا زویب، رفیق پٹانی و ندا ناز، سمیرہ کلانچی، شاری تربتی، جیگل کلانچی، ملک جان اینڈ میر جان۔ مرچاں رفیق پٹانی والے ٹیلیفون نہ لگے خالد جان۔ مرچی مئے تکنیکی کمکار خالد میاں ایں، بلکنا من دروگے بس گوں وتی گوہارا پہلی لوٹیں، بلے آودا من نزاناں کہ کئے منی نزاں گس کناں نے، گڑا مرچی کہ آواز سک صاف ایں، گڑا مراد علی مہر یا کہ محمد الیاس بیتیں۔ او آئی ہمراہی ءَ دگہ ہم ہمراہ بوت کت کناں، بلے اے دوئیناں چی رد نہ ایں۔ دگہ مئے گلیں گوشدارے گوشیں کہ سلام، من علی جان تراتی زامران ءَ چی۔ علی جان تئی لک منت وار، محمد بخش قومی ءَ را سلام داتا، میران ارمان ءَ را، ریاض راز و کہدا مراد حاصل ءَ، ہدا رحم کریم ءَ مسافر، چہ کریم بخش مسافر ءَ و رفیق ریاض و زمان شاہ ءَ را تئی سلام شت و گوانکی موجانی سرا سر بوتنت۔ ہمے دابا گوں ما ہمراہ داری کنگا انت۔ گوشیں کہ من زمان شاہ ناگ زامران ءَ چہ سلام بدے کلیں گوشداروکاناں، فرمائشی تو کتگ ولے فرمائش وہد نیستیں۔ و مارا یات کنگے وحید کلانچی دیوان ءَ دوست دارا گوشدارگے لاڑوکیں برات گوشی کہ ہم گوں دل ءِ جہلانکی منتواراں، بلے بالکل ما لاڑوکیں نہ، ہچ رنگا ما لاڑوکی نہ کتا و نہ کناں و نہ کناں، نہ کناں، ہنچ کناں ہم نہ کناں۔ بہرحال، طبیعت تو جوڑی کنگے بالکل وش جوڑ برابر ایں۔ گوشگیں کہ من ڈنڈو ءِ مانا نزاناں۔ اچھا، نزانگا تے، شو لاجواب ایں۔ او گوں کلانچ موسم ءِ وڑا، ڈنڈو کلانچ ایں، بلے تو ڈنڈو ءِ مانا نزانے۔ نشتگ ئے ڈنڈو کلانچ ءَ، بلے نام ءِ مانا نزانے، گڑا اے تو چی بگوشاں ترا۔ او سلام سر، من گل، اچھا، ناز گل اوت آباد ءَ چہ دیوان ءَ دوست دارے گوشدارے، ناز گل تئی لک ہزار وار منت وار کہ تو دیوان ءَ دوست دارے گوشدارے۔ دشت رگت وڈ بازار ءَ چہ کوثر کریم میسج اتکا انو انو، گوشیں کہ سلام مہروانیں استاد، مدام وش بات ئے۔ جی سر، انوگیں دورے توکا ایمانداریں مردم سک باز کم انت، چیا کہ مئے توکا ایمانداری نیست انت۔ جی ہو، راست گوشے۔ گوں ہمے پیغاما ما لوٹیں چہ شما چہ اجازت، ہرچ پیغامے کہ بچتا گڑا بانداتیں روچا وانگ بنت، توار کنگ بنت، اگاں نہ بوتاں گڑا لوٹیں پہلی۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔